السلام علیکم۔ وعلیکم السلام۔ نوجوان، کیا حال چال ہے؟ الحمدللہ، سوہݨا۔ ݙاڈھ بند کیتی کھڑو یار، عمران خان دی گرفتاری۔ کیا کروں؟ کیا جذبہ ہے ایں ٹائم، کیا مطالبہ ہے تہاݙا؟ جبر کا عالم کب بدلے گا، ہم بدلیں گے تب بدلے گا۔ اے جیڑھا سسٹم ہے، اے ایویں تبدیل نہیں تھی سڳدا۔ 70 سال کولوں اتھاں لوگ قابض ہن، سردار، انقلابی لوگ رہ کائنی ڳئے جیڑھے انقلاب گھن کے آون۔ الحمدللہ عمران خان نے ساکوں اے ویژن، ساکوں اے خواب، ساکوں اے انقلاب ݙکھائے۔ اساں عمران خان دے نظریے دے مطابق انشاءاللہ تعالیٰ انہیں سرداری سسٹم دے خلاف، انہیں بغاوت دانیں دے خلاف اساں اٹھے کھڑوں، جنہیں ساݙے اتے ظلم کیتن، ساݙے سسٹم کوں، ساݙے ملک کوں اجاڑ کے رکھ ݙتے۔ کون لوگ ہن؟ اے او لوگ ہن جنہیں دا ناں چیندے ہوئے ساݙیاں ڄنگھاں کپدین۔ ساکوں پتہ حقیقت ہے۔ اور اے حقیقت ہیوے۔ تساں ہر ول انقلاب کیویں ہوسی؟ ہر سردار دے پچھوں کہیں بیوروکریٹ دا، کہیں جرنیل دا، کہیں جسٹس دا ہتھ ہوندے، جیندی وجہ کہ او ساݙے اتے ظلم کریندے اور ساݙے کے ووٹ گھندے، کھسیندے۔ اے سسٹم، سرداری جیڑھا سسٹم ہے، اے ہر لحاظ نال ساݙے اتے ہی ظلم کیتے، پولیس دی شکل اچ، بدمعاشی دی شکل اچ، غنڈہ گردی دی شکل اچ۔ اچھا، امید کافی عمران خان کوں رہائی ملسی۔ آوݨ والے الیکشن اچ تبدیلی ہوسی؟ جیڑھی تبدیلی یا جیویں الیکشن تھیندن اونویں تھیسن؟ جیڑھا الیکشن دی تبدیلی، اگر جرنیل لوگ، اگر پاکستان دے جیڑھے خیر خواہ لوگ ہن، اگر او سوچن عوام دی رائے، عوام دا نظریہ، عوامی امنگیں دے اتے، عمران خان تین تہائی اکثریت نال آندا پئے، دو تہائی نہ۔ سوچے کون؟ اگر او لمیٹڈ رہ ونڄن، جی ہاں، لمیٹڈ رہ ونڄن، انہیں کوں پتہ ہے۔ پچھے الیکشن تھی ڳئے۔ سݨو، انہیں نہیں، عوام دا ووٹ ہے سر، عوام دا ووٹ ہے، اندروں لڳدا پئے عمران خان تے رزلٹ ٻیا ونڄے، عوام کیا کر سڳدی ہے؟ عوام تاں کجھ نہیں کر سڳدی۔ اتھاں سسٹم او رہ کائنی ڳیا۔ میں آپ پولنگ ایجنٹ ہوندا، میں آپ چیزاں ݙیندا، اندروں ٻی شے ہوندی، رزلٹ ٻی شے دا ہوندے۔ اساں پچھلے 50 سال کے کھلے کھاندے پیوں سرداریں دے، اے وݙیریں دے، اے نوابیں دے، جاگیرداریں دے۔ ہݨ عمران خان نے ساکوں ہک نئی سوچ، نئی امنگ ݙکھائی ہے، اساں الحمدللہ اوندے تے کھڑے ہوں۔ اساں کافی سارے مولوی حضرات ݙسدے عمران خان دے خلاف ہن، لیکن تساں پروٹیسٹ وچ آئے کھڑو۔ ماشاءاللہ سئیں، الحمدللہ، میں ایں چیز دا اپݨا، یعنی اپݨا فخر کرینداں کہ عمران خان نے ساکوں زندگی دے وچ اڄ تئیں کہیں مولوی نے اے نہیں سکھایا کہ لا الہ الا اللہ دا مطلب کیا ہوندے۔ ساکوں عمران خان نے ݙسے کہ لا الہ الا اللہ دا مطلب کیا ہوندے۔ جیڑھا انسان لا الہ الا اللہ پڑھ گھندے، اوندے کول بت دا خوف ختم تھی ویندے۔ او تے آہدن، تساں لا الہ الا اللہ محمد رسول اللہ آہدے کھڑو، او تے آہدن یہودی ایجنٹ ہے۔ او ایسے بکواس کرے، او یہودی ایجنٹ تے او آپ جیڑھے چوری چوری ونڄ کے مل کے آندن، اتھاں آن کے انہاں نال اپݨا معاہدہ کر کے آندن، اتھاں آن کے سارے نال رل کھڑدن، لیکن او جھوٹے ہن، یہودی او آپ ہن، جے چوری چوری ونڄ کے اسرائیل دے نال ونڄ کے ملاقاتاں کرن، او بے غیرت ہن، او ڈیزل ہے، او نامراد ہے، انشاءاللہ اوندی لاش تئیں سڑکیں تے پئی ہوسی اللہ دے حکم نال۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی جان، ٹھیک ہو، خیریت ہے؟ اللہ دی مہربانی، شکر ہے۔ عمران خان واسطے پروٹیسٹ کریندے پیو؟ اساں اے آکھݨ چاہندوں سئیں جو جیڑھی ملک اچ اپݨا 9 اپریل کولوں جیڑھی لا قانونیت، اے جیڑھی اقربا پروری، اے جیڑھی دھن دھونس ہے، اے مناسب نہیں۔ پارٹی بھاویں بندہ کہیں دا ہی ہووے، لیکن اے جیڑھا طریقہ کار غلط ہے۔ کجھ لوگیں کوں جموں کشمیر نہ بݨاون پاکستان کوں، ایں طریقے نال پاکستان کوں نقصان ہے۔ ڳالھ عمران خان دی صرف گرفتاری دی نہیں، ڳالھ صرف سسٹم کوں، قاعدہ قانون ختم کرݨ دی ہے۔ مطلب اے قاعدہ قانون تروڑی ویندے نے، سارا اونویں تے گرفتاریاں تھیندے رہ ونڄن، لیکن اے جیڑھی بدمعاشی ہے، اے جیڑھا مطلب اے اپݨی من مانی ہے۔ نون لیگ والے شروع کنے اساں ہی ݙیہدے آندوں کافی عرصے کنے، انہیں شروع کنے ولن دا کردار ادا کیتے، انہیں کوں اگر کوئی آسرا مل ونڄے تاں۔ آسرا مطلب؟ آسرا مطلب ہے کوئی اگر انہیں کوں تھوڑا جہاں فائدہ کتھاؤں پہنچدے، مطلب اے جیڑھا نا ولن دا کردار انہیں شروع کنے کردار ادا کیتے۔ عمران خان دی جیڑھی گرفتاری ہے، اے کوئی عام مسئلہ نہیں۔ ڳالھ نہ صرف پی ٹی I دی ہے، ڳالھ لا قانونیت دی ہے۔ لوگ جبر دے خلاف ہن، ظلم دے خلاف ہن، جیڑھا اے طریقہ کار ہے غلط ہے۔ میں ہک شعر اچ اوہا بند کر ݙینداں، جے پایۂ زنجیر پہنا دو یا دار پہ لٹکا دو، ہم نے تو ہر دور کے یزداں سے بغاوت کی ہے۔